السلام علیکم، کیا حال ہے جی پیارے دوستو، ٹھیک ہو؟ میں ہاں محمد ندیم سفید صاحب، یوٹیوب چینل ساݙا پنڈ ساݙی شان۔ تساں ݙیہدے پئے ہو گپݨی گپݨی۔ یار میں ولاگ جس ٹائم میں سٹارٹ کریندا نا، اس ٹائم توں نا تھوڑے جیہے ٹائم پہلے نا بارش آوݨ چالو تھی ڳئی ہے۔ میں آکھیا یار بارش روکوانے بعد ولاگ سٹارٹ کریں، لیکن اڳے ساں مزیدار تاں کائنا، لیکن مزیدار بݨاوݨ دی کوشش کریسوں۔ لیکن یار اڄ بارش اتنی آ ڳئی، کݙاہیں ونڄݨ تے دل ہی نہیں کریندا، کیونکہ ہر طرح تلکݨ ہی تلکݨ مچا پئی ہے، تے نہ لنگھا ویندا ہے نہ ٹاپا ویندا ہے۔ تے ہیں پاروں سارے جگہ خراب تھئی پئی ہے۔ تو ہم آپ کو دکھائیں گے کہ آج ہمارے قطب پور میں ڈیم ہی ڈیم ہے اور ہر طرف سے فلڈ آ رہا ہے۔ یہ فلڈ آ رہا ہے ہمارے قطب پور میں اور کہاں جا رہا ہے وہ بھی ہم آپ کو دکھلائیں گے۔ تو یہ اڳاں ویندا پیا ہے، اتھوں کرے اے راہ لائی ویندا ہے اڳاں۔ ہݨ اڳاں تہاکوں چل تے ݙکھینے ہیں یہ پاݨی کݙے انٹر تھیندا پیا ہے۔ یکی گپڑ مچی پئی ہے، یہ ساری جت تائیں آپ کی دید ونڄے گی۔ تو جی پیارے دوستو، تساں ݙیہدے پئے وے کتنی تیز ہوا گھلی ہوئی ہے، کتنی تیز آندھی آندی پئی ہے۔ تساں ݙیکھ سڳدے وے، اس ویڈیو توں اندازہ لا سڳدے وے کتنی تیز آندھی گھلی ہوئی ہے۔ ہݨ ول وی کافی تیز ہوا گھلی کھڑی ہے۔ تے ہݨ بارش آوݨ دی وجہ کول نا میں سبزی گھنݨ واسطے گھروں ٻاہر نکلاں تے رستے چ ہی میکوں بارش آوݨ پئے ڳئی۔ میں آکھیا چل چھوڑ یار، اڄ بارش ہے، ڈھا ہی لے۔ اتھوں سبزی گھن تے گھر ݙے ݙتی ہے۔ ول میں ڈھاوݨا چالو کر ݙتا ہے۔ تے ہݨ بالکل کپڑے میݙے بالکل بھیگ ڳئے تے وال وی نال بھیگ ڳئے۔ تے ہݨ میں تہاکوں اڄ دی ویڈیو وچ صرف بارش دے متعلق اپڈیٹ ݙیساں، کیونکہ زیادہ اپڈیٹ نہیں ݙتی ونڄ سڳدی، کیونکہ بارش دا ماحول ہے۔ یہ مطلب کہ بݨانا تاں کھڑا، لیکن اڄ موڈ ہی کائنی ہے یار۔ ݙو چار ݙینھ تھی ڳئے میں ولاگ بݨایا کائنی، تو میݙا موڈ ہی بالکل آف ہے۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میݙے ہک دوستاں گزارش ہے، ساݙے چینل کوں سبسکرائب کر لو، اس بعد کریں اڄ مزیدار ویڈیو دا آغاز۔ موسم وچ میݙے پراݨے دوست میݙے نال آ ڳئے، تے ہݨ میں آکھیا چلو تہاݙی ویڈیو بݨا ݙے، لڳے میں نے آکھیا ساݙی ویڈیو بݨا تے ایں کر ݙے، مطلب کہ نیٹ تے چھوڑ ݙے۔ بݨ ڳئی، بݨ ڳئی تہاݙی۔ تہاکوں آہدے کھن ٹھیک ہے۔ ہݨ میں تہاکوں ݙکھانا پیا ڈیم جیندے وچ پاݨی ویندا پیا ساݙے قطب پور دا، لیکن ݙو تھاراں ویندا ہے، بلکہ تن تھاراں ویندا ہے پاݨی ٻہوں زور شور دا۔ بارش کوں ݙیکھ تے ولا جیویں نماز نہیں تھی کھڑے تے ہوویں، اے ولا جیویں نماز نہیں تھی کھڑے ہوویں، کیونکہ نا سردی لاں کوں لڳی کھڑی، دھاپے کھڑے پئے ڳئے، اے وی دھاتے ودن، دھاپے ودن۔ ݙیکھ سڳدے وے کتنا پاݨی ویندا پیا اڳاں۔ اے ݙیکھ سڳدے وے۔ جتی وی میں پیرے کائنی پاتی، کیونکہ نا تلکݨ ہے نا، تلکݨ توں لنگھا نہیں ویندا۔ ݙیکھ سڳدے وے چکی اتنا اتنا پاݨی ہے، لیکن گھر ونڄ تے دوبارہ دھاسوں۔ اے حالی تے فی الحال انجوائمنٹ کریندا تے ہݨ تہاکوں ݙکھانا پیاں پاݨی۔ اے سارے ساݙے پنڈ دا نا پاݨی سارا کٹھا اتھے تھیا کھڑے تے حالی آوݨ کار ہے۔ ݙیکھ سڳدے وے اتھوں ویندا پئے، اتھوں کر تلے لہہ ویسی۔ اتھے کر ݙیکھو سارا ڈیم بݨا کھڑا، تربیلا ڈیم بݨا کھڑا ہے۔ بارش آوݨ پئی ݙے کائنی سکا، کیونکہ نا پاݨی یکے ݙینہہ ہݨ ویندا ہے، نکاسی ہݨ ݙینہہ تھیوݨ پئے ڳئی ہے پاݨی دی۔ او ٹر جاݨ ڳے اٹھاں والے۔ چاچی کوئی گاݨے دا ٻول سݨائی منو۔ نہیں سݨا دے میں تاں، میں کہا ٹھیک ہے سائیں، ول کہیں ویلے، ول تساں کݙیں دور ویندے پئے وے یا اساں کݙیں ویندے پئے ہیں۔ سارا کجھ ول ول بارش آندی رہی تاں اے سائیں تاں ݙیکھ سڳدے کتنی گھر ویندے دھانے کپڑے پئے پھیرنے۔ ݙیکھ سڳدے اے حال تھیا بارش دا۔ پہنچے ہیں اپݨے گھر۔ تھوڑا جیہا ولاگ بݨایا ہے تو اڳے پچھے کر تے تو اساں ویڈیو ݙیکھ کے تھی۔ اتھائیں جو سب اجازت ہاں، امید ہے تو ساݙی اڄ والی ویڈیو اچھی لڳن لڳے سی، کیونکہ یار بھائی جان، جس ٹائم بارش آوے اس ٹائم ویڈیو بݨاوݨا بہت مشکل ہوندا۔ اے شکر ہے میں بݨا تے گھدی ہے۔ تے ناراض نہ تھیوے تے ہݨ اتھائیں ݙیو میکوں اجازت۔ امید کریں تو پیارے دوستاں کوں ویڈیو اچھی لڳی، اگر اچھی لڳی ساݙے چینل کوں سبسکرائب کر لو۔ کریں اڄ دی ویڈیو دا۔ دل وچ۔ بہہ ڳئی آ۔ آنکھوں میں محبت ہے، ماتھے پہ پسینہ ہے۔ آنکھوں میں محبت ہے، ماتھے پہ پسینہ ہے۔ آ پیار تجھے کر لوں، آ پیار تجھے کر لوں۔